Pakistan Muslim League Noon. Ya Nawaz Sharif. Pakistan. Alhamdulillah Rabbil Alameen. Bismillah Rahman Rahim. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي صدق الله العظيم. دير قدرمند محترم دے پروگرام قربا حامد سازی اسلام داتو نمونہ مال تھا تو نور علی بابا خان نے دیا لاکھ چتر چل دیر قدر پاکستان مسلم لیگ نون کے شامل شو جو دفتر طرف نہ دفتر پارٹی کی طرف نہ دفتر ادارے کی طرف نہ اگیت بزرگوں دکومی نو مبارکی ورکوم او امید ورکوم انشاءاللہ چه تاسو بزمون سرا دے خدمت پر کاروان کے شاملی او تاسو بزمون سرا سنگ بسنگ انشاءاللہ ناس پلاس او قدم پا قدم بانے انشاءاللہ اختر مزل کوئی وزو تاسو دیر زیاد مشکولی ما چی دیو سرا شامل شو او بیا خاص کب تاسو چو گورا ما دا جوول دے ملگرو دا یرونو تا انہوں نے چیتا سو پکم جذبہ او پکم گنٹ اداد کے ناسے نو اللہ جو والے تاسو منگلہ 2013 کے مدیر بھی عزت را کرے ہو وہ پیرے وہ پیرہ زمان رول اللہ تاسو اٹھ را کرے ہو اغم منگ اٹھلے ہو بیا زمان پریڈکشن کے دو جوول تم سٹیشن چوہ منگ دیر پر پچھت تیداد پانے گٹھلے ہو داغی نفس کو 2018 کے بیا الیکشن شوئے اغم منگ دلتا دیر بغٹ مارجن مانے گٹھلے دے مجھے دو جوول دا خلقو دے عزیزان و دے رونو دیر مشکور مجھے مجھے پار بار عزت رکھے او دانے شہدہ سو مولا کم عزت رکھنے دے مجھے مجھے دیر دیر کارونا دے رو کو چھ مجھے رسپ دے لاس کی عزیب جدبا او رو ماں دے دو جوول دے خلقو دے سب مجھے دیا پول خلقا مجھے دلتا کار کرن دے او داستا سو حق دے او دا خبر از پار بار کو مجھرہ کم سرے دے علاقی ممبر جوڑ شی نواغل پیاز رو غٹ پکار دے داغل دلی لم رو غٹ پکار دے داغل ملدور لم رو غٹ پکار دے او اغل پکار دے چھ دفتل زان نفتل کار نمخ کے دفتل پاٹی دے سڑی کارو کی و دا روایت دے او دا مثال گورے منگ قائم کرے زمانگا دلی قائم کرے منگ پا کم لگے کار کرے منگ پا خالی پلم کار کرے منگ سو پری خیلے کاغد بجلی پا مد کی کاغد سویگیس پا مد کی او کاغد لاری بسے پا مد کی کاغد سڑک پا مد کی نوکر لیوازی دا مسلم لیگ ممبر نیم زد پی ٹی آئی ممبر امیما زد ای پی ممبر امیما زد پیپر پارٹی دا جماعت اسلامی دا جمعیت ممبر امیما زد پیپر پارٹی ممبر امیما تا خدا مگا نہیں چو منگ پا سیاسی مخالفت پایا کار نا پاس واللہ کا کار نا پری رمج چو زمان تو اس کی گی واللہ کا کار پری رمج دار یو ایت منگ خائف دا پکاتا دا چی ہر یو سڑے پا علاقہ کی ممبر شی پکاتا چا دا طول خلقو پا اختار سپا جذبو پا مینہ مانے دارے شکمت کے انشاءاللہ دا کاروان با منگ جاری و ساری ساتھو بخیر دارے شکمت دارے بے علاقے لے منگ آب دیر کا ارنہ کری دی دستا سو حق دے دا دا قوم دے دا ٹکس پیسی دی دا یا زمان دا بچا پیسی ہوئی منگ سب دا کار پکار دے یو ممبر دا کار پکار دے چاگہ تک قشان پاشرگاہ کی ودری کی اور وہ حل پولی چھ مادہ پول دے ٹکس پیسی نہیں پھولی دی صاف دے ممبر آو تخیبر پختنخواہ پر اسمبلے کی واغت ممبر وزے مزمہ خیال دے چاگہ میں پر اسمبلے تو فلور بانے حل پخلی چاہ رہا ماں دا قوم دے ٹکس پیسی نہیں پھولی دی اور زمانگ اسمبلی خدا سے درہا ہے اگر دا پاس رو دا اللہ یا اکم سر نمونم نکلی چیوی یکو سورہ یاسیر پر ٹول لکنے شوئے دے دا اگر دا لان دے دا ما زکا غیستو چو بید شپک بید شپک ماشتے مخ کے انٹی کرپشن والے زباب دیرہ بانے راغلی ہو نما اگر دا سودا چو دا اسمبلی ممبر و کوٹ سرے نہیں دا دا بلوش پارلیمان ممبر دا ٹول سبی جرگا دا دا خلق تاسو لے گئے اول تجرگا کے استاذ وقام
تو مسلو ڈسکشن کئی او یو سلی را پاسی یا وفسر ادھا چھوئی چھوئی دی ادھا زندہ دینا سوچو کی چھو زمانہ قرصے ارزی دا کدا پرمان دا کدا مستقل دا دے بلے چھا پہ ایمان کر گئے کدا بلے سٹریٹ دا پالسے دا لاندے کر گئے او دا این دا لاندے پکار گئے ہر یو سلی چھے دا ریاست امپلائی دے نا کر دے اب ادائی دے پاکستان دا قانون دا لاندے کر گئے ادھا قانون نا بالا تر دے نا ادھا تا آئین او قانون دا دے اجازت ہوگی جتا پلائی کی سرا تو زیادہ ہوگا ماں سرے زیادہ کرو زمان کے جواب کرو لے شب زمان کے جواب تر قیامت افور انشاءاللہ تو ستاسا ستاسا ممبر بغریبی تو دویس گا نہیں نازد کے لئے سب لے پکھول بانے ماں دا خبر ہے کرو لے جدا تاسو واو رہی تو زمان کبھو خل برا لے گرن داگے اور زمان سامانت تے زمان دیر بلے انگاریں پا پسر کے پسیڈی کے تو دا قام دا ٹکس پا پیسوں کے دا قام پا خدمت کے بطر اچھا نروس ہے انشاءاللہ نیمہ زمان آگے رکھوالے میں زمان آگے نگرانی کوما اور بار بار دے انشاءاللہ نگرانی کوما دا ستاسو مالا حق را کرے لے سو گر جزم میں مرم دا ستاسو دا فقوقو دے تحفظ کوما زمان پا دے علاقہ بانے گلے مشوی دا اور بے خاص کرو جنن کونسل پرسو دا لگ زمان گا دا مکوری دا رسول زمیدار دا بالکل کمپلیٹ 100% تباشیوی دی زب لے لگے ہم زب لے سمبلے پر کلون اب لگے ہم زب پسند لگو میں تھے کہ محبر اگم زب تو بے گو بول سرم حبر اگم دا کپرو سے اب انشاءاللہ خبر اگم زمین میں جسم رکھی گی نمانگا دے خفل قابل دے خفل وست پارا ہم دا قشر حالی زلی دا خیر سرک دی زماتا یو تدری اور زمخ کے در جوڑ نے اجرگر آگر وستاز اسکول کے آدھان کے تدری اسکول نے پارا دری کنسٹرکشن نے پارا لوپے پیسے مائی سے ہوئے او چونکہ زید اگید دو کنال ہے بس کم دو کنال ہے نو زید کمی پو جبانے منگا اسکول چلے بیا مجھوڑے نے لوخور تا یو رہا تکی اوڑی غٹ سکول دیجی نبو جوڑ سو ریکنسٹرکشن دب پو جوڑ کے ونشو وہ بہر حال بیا دے استازانو دے دے پہ حمد بانے دے علاقے لسپنگرو پہ حمد بانے پاگے کے کار شروع شروع دے ہو سک کمری جھوڑی شیو سے دفعہ سے پہ کمری پا دی دی نو آگے دے پارا پنور اسکولوں کی پیسے ہو باہر خاند آگے پرائس ریڈی رو کرتے آگے وجہ زمان سرا دے 380 بورو 350 بورو سیمٹو کمے دے چھتا ہوں چھو زمان دے جوڑ دا آگے چھتی ما شمان دا با دے سوری دلان دے کینے نو زو راگی تو ہم آگی راگی لیم ہوں ماں سے دلتا وہ سے یو کس ملاوں شو چکم خوارا ملاڑے سرداراز راگیا کو چیتا چیتا کیا نا زبا خیال دے نوزو تاسو چکلم کنسٹرکشن کوئی کتاو سبا کنسٹرکشن کوئی کتاسو آپ تپس کنسٹرکشن کوئی زنے دو سو بورو دے سنگو دے غسپول لائران کو مجھلا بتاو زمان کارکنا بجول دا مجمعان دا پارچ آگر دیس لگر آتن نشیو آگی سوری تکین دو سو بوری بطاف تف جس سکر والے انشاءاللہ زبد لگر قوما زبد جول دا کلی دا پارا آئے دے لچا پر چل دا پارا دے یو گلو پو دے لارو کسو اعلان ہم کمشدے کے با یو گلو پے منگور اندر دوری کارا شیخ خان زندہ بار شیخ خان زندہ بار زبد جول دا کلی دا پارا دا یو کلومیٹر ضرور اعلان ہم کم چاہا پا کم لے کے روڑ بانی آتا رہے انشاءاللہ گا جو منگتا نکو چہرا دا روڑ سم خاتلے دے تو زمان دا تو لے علاقے دا خلق پاگے بانی گز دا خلا دا منگا روڑ جو کرے دا چل علان آتا رہے دا جو را پورے دا دے تاسو سٹینڈ لو گو رہے دا دے مٹیریل لو گو رہے دے نا مخ کشے کم جر شوئے دے مٹیریل لو گو رہے نظمہ کے اسمان پر اکشتا کلشتا دا دا ایمان لے دا اور دا بائی مالے نگرانی کے اقبلہ قشن انشاءاللہ کی گئی من بکو جوار کو پیم انشاءاللہ کار کو اور تاسو بہو گوری چاہا تو دیکھ کرنا یو پلا سبانے خد ہوگا خراب دی جمشید خان زندہ بار جمشید خان زندہ بار حمد صحبی زندہ بار حمد صحبی ما دا پتہ را جدتا سلک در کسان دا سوئی گیس دا سانتیار ہم پاتی دی پاغیم دا برپور کوشش کم پسکڑ پیس کے منگا گا چہوری انشاءاللہ ماں دادا پتہ نہ ہو جس ہوئے کہ اس کوڑکی فیس کی نکی گئے دور سکر فیس تبا ہاں مہا پا دیکھی گئے مزمنگا در دور حلقے کار 90% با کوڑکی فیس کی ہوشی 10% با سکر فیس تبا دیکھی گئے مزمنگا سمرہ خلق
پاتی شوی دی سمرا خلق چه دو کیس دا سانتیانا پاتی دی انشاءاللہ غیل پا کور کور تا سوی کیس ورکو زبا تر آغا پور اخبر کور تا میٹر نلگوم سو پر جدا ہر یو کور تا سوی کیس میٹر لگی دی رہنے انشاءاللہ جمشید مومند حمید صحبی که دلتا تاسو تا پا بجلے کسا کمی نوزد تاسو دلتا زمانگا دا جوڑ مرگری ٹول ناس دی ستاسو پا جوڑ که جد بجلے سوم را کمی دی دا ٹول الان انشاءاللہ من تو واقعا تاسو کمی دی سوم را دی کاغا پا ٹرانسفارمر که دی کاغا پا لائن که دی کاغا پا ایل دی پورولو که را خود ستاسو سوم را کمی دی پلا د پاتې د دغه نه جسوک د کوم پاتې سره تعلق دی د راضیه واه په دینه چلا ته سامان ملاوي کیږي جمشید خان زماده امید دې کې نه کینی دا واحد دې ما یو ما په میټینګ کې با هر یو سره نه است دا هغه د محمد اکبر کور باندې په میټینګ کې نه ده دلتا وشه تا امانت هم ناستی زبا خیل جدا چه تا بناستی خو ما تا امانت پخپلا تلیپون گئی زما دا کارو که مستا کار بکی ما تا پتا دیالیم نرا گئی جا با پر ایک شاہ دا کار مستاسو بلگیار از تاسو دا پارا دا دو کرو دا تاسو دا پارا دا دا ٹولا